السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید حاضر تھی ڳیا دوستاں دی خدمت دے وچ۔ دوستو، سوشل میڈیا تے تساں ݙیہدے پئے ہوسو کہ کچے آلے ڈاکو روزانہ کوئی نہ کوئی بندہ اغوا کیتی رہندن۔ کوئی ݙیہاڑ خطا کونی۔ تہاکوں سوشل میڈیا دے اتے ݙیکھدے پئے وے مختلف ویڈیوز۔ میں سوچینداں اکثر کہ اے جیڑھے کچے دے ڈاکو ہن، اے ٻہوں طاقتور تھی ڳئے۔ اپݨا سوشل میڈیا انہاں دا ایکٹیو ہے، سوشل میڈیا دے اتے ظلم و تشدد دی ویڈیوز وی اے اپلوڈ کریندے ٻیٹھے۔ کہیں کوں زنجیراں نال ٻدھی پئن، کہیں کوں مریندے کھڑوتن، کہیں کوں کٹیندے کھڑوتن۔ ساݙے ادارے وی انہاں کول محفوظ کونی۔ پچھلے ݙیہاڑاں دے وچ تساں ݙٹھا ہوسی، کچے دے ڈاکواں ݙو جوان پہلے شہید کیتن، وت انہاں ترے جوان ساݙے شہید کیتن، وت انہاں 12 جوان شہید کیتن۔ لیکن کوئی انہاں کوں پچھݨ آلا کونی۔ 22 کلومیٹر the area ہے، جیندے وچ آپریشن تھیوݨا ہے، لیکن نہیں تھیندا پیا۔ کہیں کوں کوئی دلچسپی کونی، صرف ساݙے سیاستداناں کوں جیڑھی دلچسپی ہے بھائی جان، او اپݨی کرسی نال ہے تے اپݨی گورنمنٹ نال ہے۔ عوام جن تے ویندی ہے، ونڄے پئی، کہیں کوں کوئی پرواہ کونی۔ لیکن تہاکوں اڄ میں ہک ٻئی ڳالھ ݙساں کہ اے جیڑھے کچے دے ڈاکو ہن نا، اے تاں انتہائی ظالم ہن، درندے ہن۔ انہاں کوں تاں انسان آکھݨا ہی انسانیت دی توہین ہے۔ اے انسان ہن ہی کونا، اے انسانیت دے درجے توں گر ڳئے۔ اے وحشی درندے بݨ ڳئے۔ ہݨ تہاکوں ہک مثال ݙیواں میں کہ اے جیڑھے اغوا کار ہن، ہݨ جیڑھے اے پشتون ہن، پٹھان جیکوں اساں آہدے ہیں، اے وی بندے اغوا کریندن، لیکن انہاں تے کچے دے ڈاکواں دے وچ زمین اسمان دا فرق ہے۔ جیڑھے پشتون اغوا کار ہن، حقیقت آلی ڳالھ ایہ، میں جیڑھا تہاکوں اپݨا ذاتی تجربہ ݙسیندا پیاں، او اس وجہ کول کہ میں خود اغوا تھیام سن 2001 دے وچ، جنوری دے وچ۔ انہاں پٹھاناں میکوں اغوا کیتا ہئی۔ 27 ݙیہاڑے میں اغوا رہیام، 27 ݙیہاڑے۔ لیکن جیڑھے اے پشتون اغوا کار ہن، وس لڳدے تے کہیں کوں اغوا کریندے نئیں۔ اگر کریندن تاں انہاں دے کجھ اپݨے جائز مطالبات ہن یا ناجائز مطالبات ہن، او اپݨے مطالبات منواوݨ واسطے بنداں کوں اغوا کریندن۔ لیکن او مہمان نواز وی ہن۔ 27 ݙیہاڑے اساں ترائے بندے انہاں دی قید اچ رہے ہیں۔ ہک میں ہامی، ہک تونسہ شریف دا قیصراݨی، گرماݨی بلوچ ہے، سلیم ناں ہے، تے ہک پٹھاݨ ہے پشاور دا، بشیر گل۔ اساں ترائے بندے اغوا رہے ہیں۔ لیکن او ساکوں کھاوݨ پیوݨ دی وی سہولت ہوندی ہئی۔ ساکوں او سویرے وی چاہ ݙیندے ہن، اس توں بعد ݙوپہریں دے روٹی وی ساکوں ݙیندے ہن، پیشیں دے ولا وی چاہ ݙیندے ہن۔ راتی روٹی کھاندے ہاسے، روٹی توں بعد وی ساکوں چاہ پلیندے ہن۔ اور حقیقت آلی ڳالھ ہے کہ ساݙا جیڑھا سگریٹ دا خرچہ ہئی نا، ساکوں سگریٹ تک او مہیا کریندے ہن۔ کݙاں ساکوں انہاں کوئی مارا کٹا ناہی، کوئی تشدد ساݙے تے نہیں کیتا، لیکن وت وی او ݙیہاڑے ٻہوں اذیت ناک ہن، جیڑھے اساں غاراں دے وچ ڈھکے ہوئے ہاسے تاں۔ لیکن او لوگ مہمان نواز ہن۔ میں تہاکوں ہک واقعہ سݨاواں انہاں دی مہمان نوازی دا، کہ انہاں ہک بندہ اغوا کیتا ہئی، جنڈولے دے نال ہے سرغر دا علاقہ، سرغر ہے غالباً۔ اتھاں جیڑھا قبیلہ ہے، او ہے بھٹنی۔ انہاں ٹانک دے وچوں ہک بندہ اغوا کر گھدا۔ کوئی انہاں دے مطالبے ہن یا جیڑھا کجھ ہے۔ او بندہ بڑا عرصہ اغوا رہیے انہاں پٹھاناں دے کول۔ پچھوں اوندا کوئی بندہ ولی وارث نہیں بݨا۔ پچھوں اوکوں آہدن، یار، اے توں فلاݨا کم کر چا، ساݙا اے فلاݨا کم کر چا، اے فلاݨا کم کر چا۔ کجھ عرصے توں بعد انہاں آکھیا، بھائی، ایویں کر، توں ساݙے طرفوں آزاد ہیں، توں بس جیڑھا نا اپݨے گھر ونڄ، بس اساں تیݙے کول تھک پئے ہیں۔ او بندہ آزاد تھی کے گھر آ وڑا۔ یقین کرو، او جیڑھا مغوی ہئی ٹانک آلا، جیکوں انہاں پٹھاناں اغوا کیتا ہئی، جیڑھا 5-6 مہینے انہاں دی قید وچ رہیا ہئی، او بندہ انہاں کوں ملݨ ویندا رہندا ہے کہ یار، میݙا دل آ ڳئے تہاکوں ملݨ آواں۔ او انہاں کوں ملݨ ویندا ہے، انہاں واسطے تحفے تحائف وی گھن ویندا ہے۔ اے فرق ہے پشتوناں دے وچ تے سندھ آلے یا کشمور آلے ڈاکواں دے وچ۔ ہݨ کݙاں تساں نہ ݙیکھسو کہ پٹھاناں دے علاقے دے وچ ساݙا پنجاب دا بندہ ڳیا ودا ہووے تے پٹھاناں شناختی کارڈ ݙیکھ کے تے انہاں کوں قتل کر ݙتا ہووے بساں توں لہا کے۔ ہک واقعہ ہے میݙے ذہن دے وچ، ٻہوں پراݨا وی نہیں، میݙے کول، میں اوندی ہک ویڈیو وی بݨائی ہئی کہ شمالی وزیرستان دے وچ ڈی جی خان دے چھی مزدور ہن جنہاں کوں شمالی وزیرستان دے وچ قتل کر ݙتا ڳیا ہے۔ لیکن اے ظلم نہیں جیڑھا ہݨ اے ساری 23 بندے مارن بلوچستان دے وچ تے گݙیاں ساڑ ݙتیاں نے، اے ظلم کونی۔ سندھ آلے جیڑھے ڈاکو پئن، مٹھی بھر ڈاکو ہن، کوئی اتنے وݙے اے ڈاکو نہیں۔ اگر ساݙے ادارے سدھے تھی ونڄن تے تہیہ چا کرن نا کہ ختم کرݨا، یقین کرو بھئی، چند ݙیہاڑاں دے وچ ختم تھی سڳدا ہے، لیکن اے ختم نہیں کریندے۔ ارباں روپے دے فنڈ گھندن کہ انہاں کوں اساں ختم کریندے پئے ہیں، لیکن او فنڈ جیڑھا ہے نا، تہاکوں آپ کوں پتہ ہے، آیا ڳیا کر ݙیندن۔ بھئی ڈاکو جے مزید فنڈ ݙیو جی، ڈاکو ٻہوں ہیوی تھی ڳئے۔ اے ہݨ ڈاکو جیویں سوشل میڈیا تے ہݨ آندے پئن، لوگ انہاں کوں لائک کریندا پئے، انہاں دے فالوور ودھدے پئن، انہاں دے سبسکرائبر ودھدے پئن۔ اے تے جیڑھا ڈاکو راج بݨ ویسی۔ ہر بندہ جناب عالی مشین چا کے تے آیا ٻیٹھا ہوسی، ویڈیو بݨیندا ٻیٹھا ہوسی۔ ساݙی گورنمنٹ ستی پئی ہے، پتہ نہیں ساݙی گورنمنٹ کوں کے ہے، کے نہیں۔ کیوں ساݙی گورنمنٹ ایندے وچ دلچسپی نہیں گھندی پئی؟ انہاں کوں کیوں نہیں ختم کریندی؟ صرف وجہ کہ ساݙے جیڑھے سیاستدان ہن، اے غنڈے ڈاکو انہاں دے رکھے ہوئے۔ جیڑھلے کوئی آپریشن تھیوݨ لڳدا ہے، چیخاں نکلݨ لڳ ونڄن ساݙے انہاں وݙیراں دیاں کہ نہیں جی، تے حالات خراب تھی ویسن، تے انج تھی ویسی، اونج تھی ویسی۔ اے آپریشن نہیں تھیوݨ ݙیندے۔ سب توں پہلے اے جیڑھے وݙیرے ہن انہاں علاقاں دے، انہاں دے خلاف آپریشن کیتا ونڄے، انہاں کوں پابند سلاسل کیتا ونڄے۔ جیڑھے اصل ڈاکو ہن، اے ہن۔ اے جیڑھے اغوا کار بھتہ وغیرہ گھندن، تاوان دی رقم گھندن، اے اوراں وی ݙیندن، صرف ڈاکو آپ نہیں رکھدے، ٻنہاں جھئیں تے وی ایندا حصہ ویندا ہے۔ پچھلے ݙیہاڑے میں ہک ویڈیو بݨائی ہے، تساں ݙٹھی ہوسی، ہک رفیق ناں دا سب انسپکٹر ہے، جئیں 1 ارب روپے دی کرپشن کیتی اتھاں، جیڑھا ہݨ پابند سلاسل ہے۔ 100 کروڑ۔ ٻئے وی تاں ایویں کریندے پئن۔ ڈاکو خود آہدن کہ ساکوں اسلحہ پولیس والے ݙیندن۔ میں اڳے ہک ویڈیو بݨائی ہئی، تساں ݙٹھی ہوسی کہ جیندے وچ ہک منسٹر دا پتر سرکاری گݙی دے اتے اسلحہ ݙیندا پئے انہاں کوں۔ کوئی ہے پچھݨ والا؟ کوئی پچھݨ والا کوئی نہیں۔ اڄ وی سوشل میڈیا دے اتے ہک ویڈیو ہک جوان دی آندی کھڑوتی ہے، جیکوں زنجیراں نال ٻدھا ہویا نے تے اوندے تے تشدد کریندے پئن۔ ساݙے ڈی جی خان دے کتنے جوان ہن جیڑھے تاوان ݙے کے آئے۔ پچھلے ݙیہاڑاں ݙو بندے ساݙے تحصیل تونسہ شریف دے جیڑھے وصلاں دی پنیری گھنݨ ڳئن تے اتھاں او ڈھکے ٻیٹھن۔ جیڑھے 2 کروڑ تاوان ہی منگدن تے ݙو راڈو دی گھڑیاں ہی منگدن تے ݙو آئی فون ہی منگدے ٻیٹھن۔ اے ساݙی گورنمنٹ کیوں ایکشن نہیں گھندی پئی انہاں ڈاکواں دے خلاف؟ ساݙی سمجھ توں ٻاہر ہے یار۔ ساݙی اپیل ہے انہاں اداراں کول، خاص طور تے مریم نواز صاحبہ تے سندھ دے ساݙے وزیر اعلیٰ صاحب مراد شاہ صاحب کول ساݙی گزارش اے ہے کہ اے ݙوہیں کٹھے ٻاہن۔ آئی جیز ݙوہیں صوباں دے اے وی کٹھے تھیون۔ اے سارے سٹیک ہولڈر ٻہہ کے ایندے بارے اچ ہک لائحہ عمل بݨایا ونڄے۔ تے اے کچے دے جیڑھے علاقے ہن، انہاں دے وچ کوئی سہولتیں ݙتیاں ونڄن، کوئی سکول انہاں چ بݨائے ونڄن، کوئی ہسپتال بݨائے ونڄن، کوئی چیز تاں ہووے نا جیڑھی انہاں کوں سہولت تاں ݙیو نا۔ اگر اتھاں سکول بݨ ونڄن، انہاں کوں سہولتاں مل ونڄن، انہاں کوں شعور مل ونڄے تاں اے اس تے قابو پایا ونڄ سڳدا ہے۔ اے سارے اداراں کوں ایندے بارے سوچݨا چاہیدا ہے۔ جی دوستو، اے ہئی اڄ دی کہاݨی جیڑھی میں تہاݙے نال شیئر کیتی ہے۔ تے ہک ٻئی ویڈیو میرے چینل دے اتے ودی وے، جب مجھے اغوا کیا گیا، اوندے وچ مکمل تفصیل ہے میرے اغوا دی، بھئی میکوں کیویں اغوا کیتا نے تے کیویں میں اتھوں رہا تھی کے آیم، اوندے پوری تفصیل ہے۔ اگر دل آکھے تاں میرے چینل تے پئی ہے، جب مجھے اغوا کیا گیا، تو او ݙیکھ گھنائے۔ جو کمنٹ اچ ݙسا ݙیوائے، جو میکوں آکھسو تاں ولا میں او ویڈیو دوبارہ دوستاں دی خدمت وچ بݨا کے پیش کر ݙیساں۔ اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے۔ کل ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔